Thank you.
Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin. Allahumma salli wa sallim ala sayyidina Muhammadin wa ala alihi washabbihi ajma'in. Hadirin dan hadirat, monggo kita sarang-sarang niat pertama hadir dalam majelis ini untuk mendapatkan keberkahan daripada Kanjeng Nabi Muhammad sallallahu alaihi wasallam dan juga keberkahan daripada majelis ini. Mugi-mugi kita sedanten senantiasa diakui menjadi umatnya Kanjeng Nabi Muhammad ila yaumil qiyamah, dan juga mudah-mudahan kita dijadikan umat yang kelak melakukan syafaat, umat yang kelak bisa memandang wajah beliau, umat yang kelak bisa berkumpul bersama beliau. Dan juga tak lupa kita niatkan daripada pembacaan maulid duduknya kita di dalam majelis ini di thalabul ilm untuk mencari ilmu. Mudah-mudahan kita semua dijadikan orang-orang yang baik, orang-orang yang mulia, orang-orang yang saleh dan salihah. Dan juga tak lupa kita niatkan daripada pembacaan maulid dan salawat kita hadiahkan untuk orang tua kita, guru-guru kita, saudara-saudara kita, sahabat-sahabat kita, keluarga besar daripada Nahdlatul Ulama mulai dari kata atas sampai yang ketiga dua, keluarga besar daripada pondok pesantren Darul Hikmah dimanapun mereka berada daripada yang awal sampai yang akhir, juga keluarga besar daripada Majelis Nurul di Masjid Nizar dimanapun mereka berada, keluarga besar daripada hadirin dan hadirat yang telah hadir ataupun yang akan hadir ataupun yang berhalangan hadir. Mudah-mudahan senantiasa berkumpul pahala dan ampunan dosa daripada Allah subhanahu wa ta'ala. Juga tak lupa kita niatkan daripada pembacaan maulid dan salawat ini, pahalanya kita hadiahkan buat orang, buat ahli kubur kita. Terutama untuk Romo Ki Haji Abdan dan Ibu Nyai Mahmuda, serta keluarga besar daripada hadirin dan hadirat. Mudah-mudahan senantiasa kuburannya dijadikan menjadi taman-taman surga, diterangkan, dilapangkan, diangkat derajatnya oleh Allah subhanahu wa ta'ala. Dan dikumpulkan bersama para awliya wal salin, bersama para anbiya wal mursalin, dan mudah-mudahan dikumpulkan bersama Kanjeng Nabi Muhammad sallallahu alaihi wasallam.
Dan niat kita ini kita masukkan ala man asrafuna salihin wa alamna syuyuhuna wa alamna kutubi zaman wa jamna ala fidari wa jamna ala finahdatul ulama wa alamna ala tisa wa alamna hadil al-qariya khususan ala man al-habibin Ali bin Muhammad bin Husain al-Habashi wa alamna sana syabdul qadir al-jalani sana mdal badawi sana arifah il-busir al-jazuli wa alamna sana syabakar bin Salim wa alhabib bin Akil bin Salim wa alhamdulillah ala nusul akbar wa alhamdulillah haddadul habibin Umar bin Abdurrahman al-Allah syajari baras wa alhabibin Abu Bakar bin Muhammad Iskab wa alhabibin Salim bin Hasan al-Hamid wa alhabibin Hasan bin Al-Hamid al-Jabar bin Shuhun Iskab والحبيب عبد القادر بن حسن الفقيه والعبد القادر بن احمد الفقيه والحبيب عبد الله بن عبد القادر الفقيه والحبيب بن شعبه دبوده والحبيب بن حزم بن ابو بكر بن سلطان بدا والحبيب بن هو بن عبد الله اسكا والحبيب بن محمد بن اسكا والحبيب بن علي بن اسكا والحبيب بن علي بن محسن اسكا والحبيب بن محمد بن اسكا والعبد القادر بن احمد الرزاز والحباب بن ماني بن دموع بن اسكا والحبيب بن حسن بن محمد بن اسكا والحبيب بن احمد بن عبد القادر الرزاز والحبيب بن احمد بن هود بن عبد الله اسكا والحبيب بن محسن بن اسكا والحبيب بن علي بن الحبيب بن علي بن محسن اسكا والحبيبنا سالم بن عبد الله الشاذري والحبيبنا حسن بن عبد الله الشاذري والحبيبنا علي المشهور بن محمد بن سالم بن عبيد والحبيبنا حسن بن صالح الدرز والحبيبنا حسن بن صالح المحضر والحبيبنا عبد الرحمن بن محسن البر والحبيبنا والحبب أم هني بن دي محسن بن أسقاب ورمك هجي عبدا وبنيه محمودة وحسن مغلي والحبيب أحمد بن الفقيه وجميع أولى في هذه المدينة والحبابة وفاطمة الملقبة قمر بنت محمد بن أسكاب والحبيبنا حسن بن صالح الدرز والحبيبنا حلي علمي بن حسن بن صالح الدرز والحبيبنا صادق بن عبد القادر العالمي وجميعنا حبيبنا جعفر بن محمد الكف والحبيبنا لطفي بن علي بن يحيى الله يحلي أذنا في نيته وعملنا في عمل مخلقنا في حلقهم لها دنيا وكل يد صالحة وإلى حضرة نبي محمد صلى الله عليه وسلم بسر الفاتحة. الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشرف يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أكرم داع يدعو إلى الحق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد المصطفى الصادق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أعلى الورى منطقا وأصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أفضل من بالتقى حقا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واسله وسهل ما قد تعود يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن للحبيب يعسر يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بحبل النبي توثق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن
الرحمن الرحيم إنا فتحنا لك فتحا مبينا يغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما وينصرك الله نصرا عزيزا لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم يا عليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك عليه وعلى آله سلام.